کربل توں لا کے او شام توڑیں، او جیندے لب قرآن چمیندا ڳے۔ حضرت عشاق طواف کیتے۔ سبحان۔ طواف کیتے، مخلوق حیران کریندا ڳے۔ او منظر ہے عامر درد بھریا، کائنات دے جگر چیریندا ڳے۔ شاباش۔ میدان گواہ ہے اڄ توڑی، اے اذان حسین دی برکت ہے، اے اذان گواہ ہے اڄ توڑی۔ بن کفن دے لاشاں کربل وچ۔ جیو، جیو۔ چاچا ایمان دین، ذکر سݨیا کرو، وضع نہیں کیتا کرو۔ اوئے اساں نوکراں دے لاشاں کوں کفن نہیں ملے، دفن نہیں ملے، تے نبی دے نواسے بغیر کفن دے، بغیر دفن دے۔ اے تاں امتحان بھگتا ہے، تاں حسین بھگتا ہے۔ واہ۔ بن کفن دے لاشاں، او کربل وچ اسمان گواہ ہے اڄ توڑی، ڄل عامر ݙیکھ مسیتیں وچ قرآن گواہ ہے اڄ توڑی۔ رہی، شاباش۔ رہی۔ جتنی میں زور لائے تساں سبحان اللہ نہیں پڑھیا۔ میرے کیتے نہ پڑھنا۔ پہلوان ظفر کیتے آوے، اوندی درجات دی بلندی واسطے دا کچھ سبحان اللہ۔ ساکوں قاری صاحب حکم کیتا ہئی، قل خانے والی واری اساں نہ آیا سے، نہ آ سڳیا سے، پرے آ سے، لیکن اڄ اساں محبت نال، میں پہلے آکھے گھنٹے the time, اساں 12 منٹ تہاکوں سݨاوے، لیکن ذرا ذہن کوں تساں حاضر رکھیسو۔ ہک دفعہ سارے آکھو سبحان اللہ۔ رہی، کیا بات۔ رہی بارش وسدی، او بھائی تیراں دی، میݙا پیر آکھے سبحان اللہ۔ او توڑے تن زخماں توں چور آہی، سئیں پیر آکھے سبحان اللہ۔ ہئی وقت اخیری، سید نماز پڑھی تکبیر آکھے سبحان اللہ۔ ممتاز ویرݨ دی لاش اتے او ہمشیر آکھے سبحان اللہ۔ تساں آکھو سبحان۔ یزید چند دینہہ راج کر ڳئے تے خلق مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دا معراج کر ڳئے۔ شاباش۔ استاد حافظ امام بخش صاحب کوں سبحان، سبحان۔ کوئی قرآن دا سبق سݨویندے تے کوئی نعت دا۔ ہے پھل دی رنگت نکھار اندر تے مستی عامر بہار اندر۔ جݙاں کوئی قاری قرآن پڑھدے، حسین ٹھردئی مزار۔ ساکوں پیار دی ویݨ پکڑدی۔ حبدار اساں ہائیں پنجتن دے، او ساکوں ایہا لین پکڑیسی۔ اساں نال چمدوں ٹھر ٹھر تے۔ جیڑھے ٹھر ٹھر کے چمدے، او آکھو سبحان اللہ۔ ٹھر ٹھر تے ساکوں نور العین پکڑسی۔ اساں کیوں نہ فخر و توقیر کروں، ساکوں پیر حسین پکڑسی۔ او جݙاں سر تاج میرے تے چڑھیا، او سوہݨے سید نے قرآن پڑھیا۔ او سوہݨے سید نے قرآن پڑھیا۔ قرآن قاری، او بھائیو، نماز دا قاری حسین، او نہ کہیں پڑھیے، نہ پڑھ لکھ لئیے، او جیڑھی پڑھی تاں نماز حسین۔ علی پتن تیراں وچ۔ سبحان اللہ دا آکھو۔ سبحان۔ چاچا محمد خان ڈب اوڈھر تھی کے ٻیٹھے۔ توں اوڈھر نہ تھیے، اچے نیویں وقت آ ویندن، جوانی آندی ہے، ٻڈھیپا ای آندے۔ ایݙے ذرا سامݨے تھی آ، سݨݨ والا بندہ، ساݙا دل خوش تھیندے۔ سبحان۔ محبت نال آکھ سبحان اللہ۔ قرآن دے قاری، او سائے سائے حاصل تے نماز دا قاری حسین، نہ کہیں وی پڑھی، نہ پڑھ ݙکھلائی، جیڑھی پڑھی تاں نماز حسین۔ ہائی بدن تیراں وچ، او بھائیو، سر سجدے نہ چھوڑی نماز حسین۔ نماز دا ناز نماز کوں ہوندا اے، تے نماز دا ناز حسین۔ شاباش۔ پہوڑ مارکا، سارے سبحان اللہ چا آکھو۔ سبحان۔ سبحان اللہ آکھو۔ راہب سرکار دے دربار وچ آئے، آکھیس اولاد کائنی۔ سرکار آکھے میں ݙٹھی بیٹا، تیݙی قسمت وچ کائنی۔ ٻاہر نکلے، روندا ویندے، حسین چھوٹے نے آکھیس میݙے نانے دی دربار وچ جیڑھا روندا آئے کھلدا ڳئے، توں کھلدا آئیں تے روندا ویندیں۔ آکھے اولاد کائنی، آکھے جو میں گھنا ݙینا۔ آکھیس نانا ہک کائنی، ݙو گھنا ݙے۔ ݙو کائنی، ترے، ایویں ڳݨدے ڳݨدے جیلے ستاں تے ڳئے، راہب حسین دے لباں تے ہتھ ݙتے، آکھیس بس ست ہو ڳئے۔ اللہ سائیں ست ݙتے۔ بے چیناں کوں چین ݙتے ہن، کر تے عامر سائن ݙتے ہن۔ راہب ہو کے ویندا ویندے میکوں پتر حسین۔ او جݙاں سر تاج نیزے تے چڑھیا، او سوہݨے سید نے قرآن پڑھیا۔ سبیل کوثر دی جاری کتھے۔ گرمی ݙیکھو تے ساݙی محنت ہی ݙیکھو، اپݨی سبحان اللہ ہی ݙیکھو۔ میݙا بھرا خالد، حافظ مشتاق دا بھائی، توجہ۔ سبیل کوثر دی جاری کتھے، نبی دے کنڈ دی سواری کتھے۔ حسین اڄ تئیں ڳلیندا ودے جے نوک سنان دا قاری کتھے۔ ہک اے رباعی کہ جیڑھے ویلے قافلہ میدان کربلا توں قاری صاحب واپس آندا پیا نا، کہیں ونڄ کے ݙسے بی بی صغریٰ سائیں کوں، تہاݙے وطن دے، تہاݙے واسی کربلا توں واپس آندے پن۔ تے کہیں عاشق نے قلم چا تے رباعی لکھی ہے، اے رباعی۔ تے ٻئی جیلے بی بی زینب سائݨ تے امام حسین نے بھائی والی رکھی ہے، اے رباعی پڑھ کے اساں اپݨی حاضری مکمل کریندے پئے۔ اللہ ایں ذکر پاک دا صدقہ ساݙے بزرگ پہلوان محمد ظفر اقبال صاحب دی قبر تے اللہ رحمت دا نزول عطا فرماوے۔ اللہ اوندے بیت دی غلامی قبول فرماوے۔ میری خاطر نہیں، ہک دفعہ ول اول توں لا کے آخر تک ہتھ کھڑا کر تے آکھو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨے لوکو وطن دے سݨے لوکو وطن دے، او آندے پن سردار سنگار مدینے دے۔ او جیڑھے رنگ وچ آمد تھیوݨی ہئی، ہل ڳئے مینار مدینے دے۔ غم وچ او نظردے ہن غمگین بازار۔ وطن دی ڳالھ کیتی، ساݙے وطن دے سڄݨ آ ڳئے۔ سڄݨ وطن دے وݙے پیارے ہوندے۔ سبحان، سبحان۔ ایمان نال ݙسائے، تہاݙا کوئی سڄݨ دور ونڄے تے 5 سال نہ آوے، پتہ لڳے گم تھی ڳئے۔ تے ول جݙݨ آوے، پتہ لڳے بھئی محمد خان آندا پئے 5 سالاں بعد، کتنے خوش ہوسو۔ سیدہ صغریٰ پاک کوں جݙݨ پتہ لڳے نا، اڄ میݙے سڄݨ آندے پئے۔ ہائے ہائے۔ فون دا نہ ہئی، خط دا نہ ہئی، ڳلیاں سجھیندی ودی ہے، رستے سجھیندی ودی ہے۔ اے پتہ دا نہ ہئی، میݙے سڄݨاں دی جھوک لٹیج ڳئی ہے۔ قاری صاحب، رباعی ول پڑھو۔ سݨے لوکاں وطن تے آندے پئے۔ صادق صاحب۔ سݨے لوکاں، سݨے لوکاں وطن دے، او آندے پن سردار سنگار مدینے دے۔ او جیڑھے رنگ وچ آمد تھیوݨی ہئی، ہل ڳئے مینار مدینے دے۔ سادات دے غم وچ او نظردے ہن غمگین بازار مدینے دے۔ انسان تاں عامر جتھ رہ ڳئے، رنے در دیوار مدینے۔ نعرہ تکبیر، ہتھ کھڑا کر کے نعرہ تکبیر۔